እስኪ አመስግኑ ሃሌሉያ አመስግኑ እስኪ ሃሌሉያ ነመስግኑ ነዛ አምላክ እስኪ ህድኢልና እግዚአብሔር ነመስግኑ እስኪ ጎይታ አማሕደሩ አመስግኑ አብሱፋኑ አመስግኑ በዓሰርተ ብዛ አውታር ዘለዎ በገና አመስግኑ መዝሙር አልዕሉ ሃሌሉያ እግዚአብሔር ኃይልና ኢሞነ መስግናካለና ኃይሌ ይኻሞ መስግናካለሁ ኢየሱስ ህይወቴ ይኻሞ መስግናካለሁ ስለተዛሃብካኒ ህይወት መስግናካለሁ ስለቲ ካሞታ ጸውዒኻና ማሕበር ህያዋን ዘአከብካኒ መስግናካለሁ ስሜ አብ መዝገብ ህይወት ስለተጻሕፍካ መስግናካለሁ ኢየሱስ ተባረኽ የኔ ጌታ Thank you Jesus ተመስገን ብለካለሁ ደጊመ ደጋጊመ ሃሌሉያ ጸልዩ እስከ ሕዋቴ ሃሌሉያ ኩላትና ንጸልይ ሃሌሉያ ሃሌሉያ ኢየሱስ ከም ክቡር ጋሻኻ አኽቢርካኒ ሃሌሉያ ተመስገን ለኢየሱስ ምስጋና ሃሌሉያ ካብ ሓያል መውዳቐይ አልዒልካኒ ከም ክቡር ጋሻኻ አኽቢርካኒ ተመስገን ለኢየሱስ ምስጋና አለኒ ከም ክቡር ጋሹ ዘኽበረና አምላኽ ሃሌሉያ ካብ ሓያል መውዳቕና ዘለዓለና ሃሌሉያ ካብ ሓመድ አልዒሉ ሰብ ዝገበረና አምላኽ ሃሌሉያ ስሙ ይባረኽ ካብ ሃሌሉያ ካብ ሞታን ካብ ጸልማትና ብርሃን ዝጸውዐና አምላኽ ስሙ ይባረኽ ኣብ መዝገብ ህይወት ሽምና ዝጽሓፈ አምላኽ ስሙ ይባረኽ ክሳዕ ሕጂ ብስጋ እንደምን ዘይምርመራ ቀላጽሙ ጼርና ሓንጊሩና ዘሳገረና አምላኽ ስሙ ይባረኽ ትማሊ ዘሳገረና አምላኽ ስሙ ይባረኽ እኔኹ ደው ኢለሎም መዓልቲ ሃሌሉያ Thank you Jesus ተመስገን ስለዛ መዓልቲ እዚኣ ጎይታ ስለዝነበረና ስለዝሃብካና ጊዜ ጎይታ ስለናይሎም ይሰብ ዝገበርካና ተመስገን ኢየሱስ አጋርና ቃላጢፍ ካብሲ ክረከባ ካብ ብዙሕ ነገር እንደሓለኻ እንዳተጠንቀቅካ ሃሌሉያ አብዚ ክንበጽሕ አብዚ ክንህሉ ስለዝረዳእኻና ተመስገን አቦ ይባረኸካለሁ አቦ መስገናካለሁ ተመስገን ኢየሱስ ሰንደቅ ዓላማ ይኻስኻ ሃሌሉያ ሃሌሉያ አበሪኽ ኮንካ ትረአየለይ ሃሌሉያ ኢየሱስ ተመስገናካለሁ ድርሳናተይ ንጉስ ጽቡቕ ነገር ይፍልፍል ሃሌሉያ ካብ ልበይ ጽቡቕ ነገር ይፍልፍል እግዚአብሔር ስምካ ባረኻለሁ ስምካ መስግኖለሁ ስምካ ሃሌሉያ ስምካ ኢየሱስ ሓይለይ ይሕደስ ክብል ኢየሱስ ውሽጠይ ይሕደስ ክብል ኢየሱስ ክንደይ ጥዑም ስምዑ ውሽጥኻ ዝሕድስ ክንደይ ሓያል ስምዑ ሃሌሉያ ሓይለይ ይሕደስ እስክበልዎ አምላኽ ሃሌሉያ ክብል ኢየሱስ ውሽጠይ ይሕደስ ክብል ኢየሱስ ክንደይ ጥዑም ስምዑ ውሽጥኻ ዝሕድስ ሓይለይ ይሕደስ ስምካ ክጽውዕ ከለኹ አምላኽ ውሽጠይ ይሕጎስ ስምካ ክጽውዕ ከለኹ በቃ ሃሌሉያ ኩነታተይ ጸጥ ይብል ስምካ ጥራይ በቃ ሃሌሉያ ስምካ ክጽውዕ ከለኹ ሓይለይ ይሕደስ ሃሌሉያ ክንደይ ጥዑም ስም እዩ ክንደይ ቅቡእ ስም እዩ ሃሌሉያ ከም ሰይፊ ንጸላእተይ ዝቆማመጥ ስም ሃሌሉያ ስምካ ክጽውዕ ከለኹ ሃሌሉያ ሓይለይ ይሕደስ ስምካ ክጽውዕ ከለኹ ውሽጠይ ይሕጎስ ኢየሱስ ካብ ኩሉ ስም ዝለዓለ ካብ ኩሉ ኣስማት ዝለዓለ ቅቡእ ስም ሃዲመ ዝዕቀበሉ ጽኑዕ ጉንበይ ዝኾነ ስምካ
ስምካ ኢየሱስ ሃሌሉያ thank you Jesus ተመስገን ኢየሱስ ስለዛ መዓልት እዚኣ ስለዛ ሃብካና ዓድል ተመስገን ኣብዚ ክቡር ቦታ ክንትርከብ ስለዝረዳእኻና ተመስገን ሃሌሉያ ኣታ ህያው ንዘለዓለም ትነብር ኣምላኽ ተመስገን ዘለዓለም ፈጢርካ ብዘለዓለም ትነብር እርግና ስንፍና ዘይፈልጠካ ጊዜ ዘይድርተካ ኣምላኽ ተመስገን thank you Jesus ሃሌሉያ ንስኻ በይንኻ ጥራይኻ ሓያል ሃሌሉያ ሃሌሉያ ምድሩን ሰማይን ዝግዝኡኻ ነፋስ ባሕሪ ዝእዘዘካ ኢየሱስ ኤልሻዳይ ኣምላኽ ሃሌሉያ ዘለዓለማዊ ናይ መጀመርታን ናይ መወዳእታን ዝነበርካን ዘለኻን ሃሌሉያ ኤልሻዳይ ኤሌሆም ዝኾንካ ኣምላኽ ጀሆቫ ራቫ ዝኾንካ ኣምላኽ ተመስገን ኣምላኽና ተባረኽ ኣምላኽና ተመስገን ሃሌሉያ ኣምላኽና ክትበሃል በኣና ዘይሓፈርካ ኣምላኽ ተባረኽ ኣታ በዓል ብዙሕ ምሕረት ተመስገን ኣታ በዓል ብዙሕ ሳህሊ ተመስገን ሃሌሉያ ንኹራ ደንኳይ ንእከይ ተጣዕሲ ሃሌሉያ ከማኻ ዝበለ ኣምላኽ የለን ከማኻ ዝበለ ኣምላኽ የለን ከማኻ ዝበለ ኣምላኽ የለን የለን ኢየሱስ ከማኻ ዝበለ መስፍን ሰላም የለን ከማኻ ዘፍቅር የለን ከማኻ ዘሓሊ የለን ከማኻ ዝጓሲ የለን ከማኻ ዘፍቅር የለን መን ኣሎ ኢየሱስ ከማኻ ኣበይ ኣሎ ኢየሱስ ኣይተረአየን ኣይርኤናን ኣይሰማዕናን ኢየሱስ ንዓኻ ግን ርኢናካ ረምሲስናካ ጥዕምናካ ሃሌሉያ ኢየሱስ መንባርና ዘጥዓምካ ነቲ ማራ ዘማዓርካ ሃሌሉያ ነቲ ማራ ዝቀየርካ ኢየሱስ ህይወትና ጥዑም ክኸውን ዝገበርካ ኢየሱስ ስምካ ይባረኽ ኤልሻዳይ ሃሌሉያ ኢየሱስ ይተመስገን እስኪ አመስግኑ ባርኽወሉ ማልቲ መዝሙር አልዕሉ ሃሌሉያ ሃሌሉያ አመስግኑ ኢየሱስ ነመስግነካ ለና ተመስገን ኢየሱስ አታነ ነፍስና ትጓሲያ ነፍስና ተህዳ ተመስገን አታ ተህዳ አንተ ተመስገን አታ ትጓሲ እንተ ተመስገን ናብዛ ዓርፈሩሉ ሙዕሻኻት ወስደኒ በቃ አው ድማ ሃሌሉያ ለነፍሰይ ተህዳ ስለ ጽድቅ ኻይልካ ተመርሐኒ ሃሌሉያ thank you Jesus thank you ኢየሱስ ሕያዋይ ጓሳይ ኻሞ ተመስገን ተመስገን ኢየሱስ ተባረኽ ኢየሱስ ስምካ ልዕልዕል ይበል ኢየሱስ ስምካ ልዕልዕል ነብለሎና ልዕልዕል ነብለካ ለና ሃሌሉያ ነግንነካ ለና ኢየሱስ ተመስገን ንብለካ ለና ስለቲ ሰናይ ተግባራትካ ነመስግነካ ለና ሃሌሉያ ስለቲ ጽቡቕ ተግባራትካ ነመስግነካ ለና ስለቲ ሰናይካ ነመስግነካ ለና ስለቲ ሰናያትካ ነመስግነካ ለና ሃሌሉያ ሰናይ ኻሞነ መስግነካ ለና እስኻ ሰናይ ኻሞነ መስግነካ ለና ተሐስበልና ሐሳብ ጽቡቕ ናይ ደሓንን በርናይ ክፉእ ከም ዘይኮነ እንዳተረዳእና ነመስግነካ ለና ሃሌሉያ ናይ ዘለዓለም አምላኽ ተመስገን ናይ ዘለዓለም ንጉስ ተመስገን ነፍሰይ ተኽብረካ ኢየሱስ ነፍሰይ ትዕብየካ ሃሌሉያ ልዕል ተብለካ ኢየሱስ ኩነታተይ እንዳሪእኹ የመስግነካ ኣለኹ ነፋስ የለን ደመናውን የለን ትጎዳ ጉድ ግን ማይ ክመልእ እንዳበልኩ የመስግነካ ኣለኹ ኩነታተይ ከይብን ዘሎ ከይረኣኹ ከይሰማዕኹ ሎሚ ከመስግነካ ደው ኢለለኹ ሃሌሉያ ሎሚ ከመስግነካ ደው ኢለለኹ ኢየሱስ ኩነታተይ ብዘይገድስ ነገራተይ ብዘይገድስ ንስኻ ዓቢኻ ብለካ ኣለኹ ብኹነታተይ ኣይግምተካኒ ብኹነታተይ ኣይድርተካኒ ዓቢኻ ንስኻ ካብ ኩሉ ንስኻ ተዓቢ ካብቲ ዝጮኾት ካብቲ በቃ ካብቲ ድምፁ ዓዋቢሉ ዝመጽእ ኩነታት ንስኻ ትብርትዕ ብላለሁ ኣብ ዕጹው ማዕጾ ሰላም ንዓኹም ኢልካ ትመጽእ ስምካ ይባረኽ thank you ተመስገን ኢየሱስ ልዕል በል ኢየሱስ ሃሌሉያ ኣብዚ ቦታ ኣብ ማእኸልና ከም ናይ ንጉስ ክብሪ ኾንካ ተረኸብ ኣብ ዙርያና ድማ ከም ቁጽሪ ሓውኹን ሃሌሉያ ኩሉ ኣብዚ ቦታ ንገብሮ ዘበለ እግዚአብሔር ንዓኻ ንበይንኻ ክብሪ ይኹን
نعخا زخبر تراي يخون يسوس نسخا تراي ترأي له هاليلويا ما نم زي الرأي له هاليلويا نسخا تجنن لبوتا يخون زبوتا هاليلويا نسخا تراي ناتكا زبل ناتكا بريزنس تزركب لبوتا يخون هاليلويا لبنا بقات كم طعم مريت حروس مريت يخون لك هاليلويا استتمهرنا قالك اتتزاربنا سالاسا سوسا ايبلني مئتي كفر ابي وتنا قويتا سلا ترجعنا تمسكن يسوس هاليلويا تبارك يسوس تمسكني نكيتا thank you Jesus أبو تمسكن يسوس هاليلويا تبارك እግዚአብሔር ተመስገን እግዚአብሔር ሃሌሉያ ردائي حكازي أدوناي هاليلويا الشاداي هاليلويا أملاخي تمسكن يسوس እግዚአብሔር تمسكن هاليلويا بو تبارك أنت هالعل تمسكن هاليلويا ኢየሱስ ሃሌሉያ ጎይታ ተመስገን ተባረኽ ለዕልበል እስኻ ክበር ኣብዝ ቦታ ንስኻ ግነና ኢየሱስ እስኪ ኩላትና ሃሌሉያ በቃ ህድ ኢልና ንእግዚአብሔር ነመስግን ህድ ኢልና ኣፍና ንኽፈት እስኪ ኣመስግንዎ ነዚ ኣምላኽ እዚ ነቲ ዘንብረክ ደሎ ኣምላኽ ኣመስግንዮ ነቲ ዘብልዓክ ደስተይክ ደሎ ኣምላኽ ኣመስግንዮ ነብሰይ ንእግዚአብሔር ኣመስግንዮ ዝተገብረልክ ነገር ሰናይ ኣይትረስዕዮ ንሱ ንሕማምክ ዝፍውስ ንንእስነትኪ ከም ንስሪ ዝሕድስ ንድሌታትኪ ብፅቡቕ ዝምልስ ነብሰይ ኣመስግንዮ أخبريو نزا أملاخ زي أيكونن أحواتي نفسنا تصاد كتب الحنس حسابي يكباي بقى እግዚአብሔር كمسكن تمسكن يسوس تمسكن هاليلويا سكبر كالي سنة إندا ذكرك يمسكنك الله قويتا ليتي وجيحو وليتي نويحو زجنقني معلتات ليتتات بزحاتين قنا أوجي حكاية هاليلويا ليتي زوجحك نتي ليتي قطر زغبر كايسوس تمسكن أبصلماتي برهان يكون لك برهان كون كازو مصخا تمسكن thank you Jesus هاليلويا دوا بيلنا محرتك دوا بيلنا ጸጋኻ هاليلويا كساديا أغني أخبرك خيط كأتوخ وتصكيرني فقرخ يسوس هيوت بك لو هاتكا هيوت يبلت إمو أنجيها نبسي تسجد الله خمسبول أنجيها نبسي تسجد الكلا لو هاتكا هيوت يبلت يسوس أنجيها دما نبسي تسجد الله بقدميخا سجد سلام تبل الله بقدميخا تنبركا الله بقدميخا كاب كله يبلت إلى وهاتكا أمين نايكزي أبير لو هاتكا بهيوت يبلت كاب كله هاليلويا
لوهاتك محرتك فقرك እንዳጓሳ ያኔ ሃሌሉያ አለሁ ደውይለ ሃሌሉያ እኔ ኹብ ቅድም ጸላተይ ደውይለ ስምካ ጽዋዕ አለሁ ሃሌሉያ አታብ ቅድም ጸላተይ ማዕድ ትሰርዓለይ ንርእሰይ ድማ ብዘይቲ ትለኽዮ ተመስገን ኢየሱስ እሰይ ዘይበለ ሰይጣን ኣብ ህይወቴ ተመስገን እሰይ ዘይበለ ኣብ ደቀይ ሰይጣን ተመስገን እሰይ ዘይበለ ኣብ ሓዳረይ ሰይጣን ተመስገን ሃሌሉያ بهوات الله እግዚአብሔር بتعنا الله እግዚአብሔር ተመስገን thank you Jesus hallelujah ስለቲ ኣብ ህይወተይ ዝኾነ ነገር for granted I was done hallelujah hallelujah ማለተይ ኮይኑ ምሕረትካ ፍቅርካ ለውሃትካ hallelujah አቤትካ አምቢረናን ኣለዋ አቤትካ ደዋ ቢለናን ኣለዋ hallelujah سب كم زري أو زي تري سب كم زفردو زي تفرج هاليلويا قص كازي لواوت زل عالماوي بقى حنت عينت قص فقري أب دخامي فقري أب برتعي فقري أب كراكب فقري أب كسئن كله بقى أنا سخا هياو سخا خومي يخابك زيت اللواوت يبلاني الكازي تقدفني دخي مايلك حقوق زي تبني هاليلي حقوق زي تبني هاليلويا نزدخو مصابات እግዚአብሔር حقوق يبني هاليلويا قد رأي يبلون تمحرته قد رأي يبلون تفقرو سب نقول لعلى سقلك مريت دما يودقك مشتو ناي سب يترفنا أبسبات كنرأي عين تعر نسو تراي الرأيلنا نسو تراي فلتقلنا هاليلويا نسو نوشت زردع نحساب زردع تردئو دما فتح زوص أملاخيو نتقنق زرد فتح زوص اسكينا زي أملاخ زي أمسكنو اسك عللتا جبجبا هاليلويا كبري أملخونا زي أملاخ زي هاليلويا علل بللونا زي أملاخ زي علل هاليلويا thank you Jesus كله أخبرات كله أملهون عخان بين خير كله سجدت كله بركين عخا يسكت هاليلويا thank you Jesus سلا خلو نجار تمسكن سلا ذهب كان نجزي تمسكن سلا ذهب كان زي precious time تمسكن أقعد أمزي كون جنا نسخة سرع خلي ما أدي سلا زخونة تمسكن thank you Jesus قويت أنا مدرنا دما نذكر لنا እግዚአብሔር አቦ أتوم እግዚአብሔር تذكروا تعرفوا خمسة صحفة قويتا ناي مدرنا نجر قدي يخونك بلالله قدي يخونك قصل قوال هزبي يزرق بلالله يزنن بقى يصفف بلالله هاليلويا يحوي بلالله يسوس سلام يخون أفت مدري بلالله يسوس هاليلويا كبيت أملاخني إرترا بارخ الله حزوني الدبس سؤوني بلع هاليلويا زت أميت نفسي تدرر بك سخاز فترك غورورو صوم كاي تحدراني خامو أبلع يوم أستيوم يسوس كابت زي ودع برختك قويتانا مدري يذكر الله من إسياتا دقيم أي سددوا أم مدرو من مرعوي ولد يخبدوا هاليلويا هاليلويا وق يبكى دم بساس يبكى بكى نبلا لنا يأخال بكى نبلا لنا يسوس بدلنا يقربل أنا نهزبين بديلنا هنا يقربل نسخامو محار انديخا يسوس نسخامو تمحر انديخا قويتا ردئتك أب مدرنا يدلينا له يسوس إدكا تؤتو وق أيخون دم مفساس أيخون موت ورا موت أيخون بقى معباي يخون كله بقى تنفاس يزرع تعدي بقى هاليلويا إدكا تدعمت يا كله عري يسوس رجعنا أبزي سلد بلعنا سلد ستنا أبصبق أبايت سلد دكسنا
ህዝብنا ግን كم يكون زنبر دالله رد أيوه يا أخلون بلالنا نزه هزبزي كارتت مبالي أكل بلالله سدتي أكلي بلالله تميتي أكلي بلالله قسقوننا يبقع بلالله وانجيل كاي السبخ برهان يبرح له تهزبي برهان وانجيل كاي يبرح هللويا عديتات أبوتات من إسيات هتصانات نابخا نعقبو مالنا أبدم كان سورو مالنا يسوس دقي مودي قوالي ايتبل حانتا عد دقي مودي قوالي ايتبل آمين آمين من إسياتنا هتصاونتنا قنا دك أزلو عشالاتنا قنا حراسات ولادات زلو دك أنا من حيزنا نمتسألنا قويتا نتوم أبز دفرنا يوم نتوم ذهب كان حيزنا نبك لنا قويتا كترد نتسألي لنا قويتا كابت مني تقوبزن كتحلوهم نتسألي لنا قويتا كم فقادك كملاس كترد نتسألي لنا قويتا رأس برج راخي تقبرهم نتسألي لنا قويتا أب كله بزخدوا يزرب يتسمع زرعي مفتوهم بس حاتعتن مسمروس حتاتن فتصم تسأل أي يخون يفنفنوا وبقى قبزنا ناي تمنيت ناي قبزنا أي سحتهم كابيت كاي وطايو أبيت كاي شيو أبيت كاي شمقلو أبيت كاي يقرقو هاليلويا عدمي نوح يخون كبرخا أزنتيهم عدمت أجيبهم كابز مدرنا بتازل على ما يتميتهم قويتا premature death كاب نعلي علينا كاب قدمي نعلي علينا كأزاف منفس كاب قدمي نعلي علينا بأكسيدنت زوقع منفس كاب قدمي نعلي علينا بأكديشن بحماق أركنا زقزف منفس عجمة حتصر منفس وقع خوات بيسوس كريستوس يوقع بيسوس كريستوس كاب قدمي من إسيات راي علي الله يتعالى بيسوس كريستوس زي ما إزاز زبله عجمة زحتصر زبله نولدخا زي مخبار زبله خاب يلقس بالله كاب يرحق بالله عجمة زحتصر من الممار كاب يتعالى بالله بيسوس كريستوس عركديو أدكشن ديو لممديو بيسوس كريستوس من السخات فلت يتعالى بالله بيسوس كريستوس حماق لمدي حماق عركنا زبله يعلى الله بقيتا بيسوس كريستوس نحنا نولدي كمي كم نعبيهم طباب يهبنا قويتا طباب اتا خاب أملاخ زخونة طباب اتا أب أدم موسى زنبرت طباب اتا أب حنا زنبرت طباب اتا أب مريم زنبرت طباب اتا أب سارة زنبرت طباب بقى أب كلن كم أبنا تصحيفنا لنا دلوا كم أن كتكرر أنا كم بعر لويس هاليلويا كاب جنريشن دسقر طباب يسوس كم عين الطباب كتبنا نصلي علينا قويتا سلازز قبر كايو سلاز كل سألنا يا خمت ملسو سلنا فلت قويتا نمسكنك كلنا تبارك thank you Jesus زرال الناس تعرفنا كزيد ما نسخباركو آمين هيوت زقت ما قد موراد مدياب ناينا برام سالل ملسيلة حجك هزمتو مني رداعي بمني ساقيريو اتزرقت تسفع زلحلح امنت التسورة شامبكو زتخخت واف
አይሰልክኻን ስለዘይ ባህሪኻ ተጊካሉ ክልወጥ ባህሪኻ አይሰልክኻን ስለዘይ ባህሪኻ ተጊካሉ ክልወጥ ባህሪኻ ሃሌሉያ ዘይሰልኬ ወደ አምላኽ ሃሌሉያ እናዘረ ጽቡቕ ዝገበረ ወደ አምላኽ ኣብ ማእከልና ኣሎ ሃሌሉያ ከም ቃል ተስፍኡ ኣብ ማእከልና ኣሎ ዝተሰበረ ዝላሕለሐ እምነት ሃሌሉያ ብቃሉ ገይሩ ዝዝንን ወደ አምላኽ ኣብ ማእከልና ኣሎ በመንፈሱ ገይሩ ዳሲሱ ሓድሽ ሰብ ዝገብር ወደ አምላኽ ኣብ ማእከልና ኣሎ ሃሌሉያ ክብር ንስሙ ይኹን ሃሌሉያ ሃሌሉያ ኢየሱስ ኩሉ ትህይወት ዝገጥማ ግድን መውራድ ምድያብ ናይ ናብራ ምሳልን ምልሲለ ሕጂ ከዘንትዎ መኔሩ ረዳኢ ብመን የሰጊረዮ እተዘርገ ተስፋ ዝላሕልሐ እምነት እተሰብረ ሻምብቆ ዝተኸኸጥዋ አይሰልክኻን ስለዘይ ባህሪኻ ተጊህካሉ ክልወጥ ባርያኻ አይሰልክኻን ስለዘይ ባህሪኻ ተጊህካለይ ክልወጥ ባርያኻ ዘይሰልኬ ወደ አምላኽ ሃሌሉያ ኣነስ ኣነየ ንስኻ ግና ንስኻ ኢኻ እግዚአብሔር ከቀደምካ አሎኻ አቦታ ጽድቂ ኣብ ከቅድስናኻ ንረድኤተ ኣብ ሰማያት ተወጣሕካ ከማኻ ይርከብን ኢየሱስ መን ይመስለካ ከማኻ ይርከብን ኢየሱስ መን ይመስለካ ከማኻ ይርከብን ኢየሱስ መን ይመስለካ አሜን ከማኻ ይርከብን ኢየሱስ መን ይመስለካ ሃሌሉያ ከማኻ ይርከብን ኢየሱስ ሃሌሉያ ሃሌሉያ ከማኻ ይርከብን ኢየሱስ ሃሌሉያ መጨነቕቲ ንነፍሰይ ሓደጋ ጥፍኣት ምሂዞም ክጸናተዋ ዝቃጾ ሓረርታ ልቦም ርኤ ክርዕድ ንብልሕታት ምኽሮም ጠፊአየ ሕጅስ ጸኒተ ፍጹም ተዋሒጠ ምስ በልኩ ፍጹም ቀቢጸ ፍጹም ተዳኢ ቀቢጸ ኢየሱስ አይሰልክኻን ስለዘይ ባህሪኻ ተጊህካሉ ክልወጥ ባርያኻ አይሰልክኻን ስለዘይ ባህሪኻ እንደገና ዕድል እናሃበና ቤቱ ዘእተወና እንደገና ዕድል ሃሌሉያ እንደገና ናይ ምድሓን ዕድል ዝሃበና ወደ አምላኽ እንደገና ንንስሓ ጊዜ ዝሃበና ወደ አምላኽ አሜን ዘይሰልከ
عيسل كخان سلزي بحري خان تجيه كالو كل وقت بارخا مسايا لوخا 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 نلبي بارخا تزاريبكا عطنا نغني خا يسوع كبرين سبكا لبي باريخا تزاريبكا عطناني كاني خامو بارخك يسوع كبرين سبكا لبي باريخا تزاريبكا عطناني كاني خامو بارخك يسوع كبرين سبكا كبرين سبكا يكون እግዚአብሔር አጸናንዕካና ክብርን ስምካ ይሁን ሃሌሉያ ሃሌሉያ ንምምንጫት አስናኖም ዘይወፈኻና ወደ አምላኽ ብዝኸድናዮ ብዝጠፋእናዮ ስቂልካ ዘይረአኻ ወደ አምላኽ ክብርን ስምካ ይሁን እንደገና ዕድል ስለዝሃብካና بتبعات نافت زفان ጸጋ ክንቀርብ ካው ኃይል ክንቀበል ካው እግዚአብሔር አቦብ ክንብርትዕ ሃሌሉያ በመንፈስካ ስለደገፍካና ተመስገን ደግፍካና ተመስገን ጎይታ ካህንክን ኮነካ አሚንካና ተመስገን በአና አይሰልከኻን በአና አይተሐለልካን ተመስገን ክብርን ሽምካ ይሁን ሃሌሉያ ሃሌሉያ Jesus Hallelujah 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 ክብርን ሽምካ ይሁን ሃሌሉያ ሃሌሉያ ትማል ዝነበረ ወደ አምላኽ ሕጆን ህያዊ አሜን ትማሊ ባሕሪ ኤርትራ ዝኸፈለ ወደ አምላኽ بحري زغننا نجر كخفلو نسومون يا آمين بنقص مدري هزبو الساجر والدعملا كم بنقص مدري بالتساجوري بالقال እግዚአብሔር هاليلويا زساجر والدعملا حجون هياوي قال እግዚአብሔር كم زيبل يسوع كريستوس تمالن لومن نزل عالمن نسو هياوي آمين هاليلويا هياو زغنا أملاخنا نملخ نيرو زبها الأملاخ يكونن الله زلخي زلخوز بالود أملاخ هاليلويا مني كبلو ميلو هاليلويا تزلخي زلخ بلو ميلو تزنبرت نهزبو بنقص مريت زساجر ود أملاخ نسينا نملخ هاليلويا هاليلويا أبخران تراي أبلع تراي زسرح كامسيلوهم هاليلويا ويتا أبقول قول كاري وم حيلو هاليلويا نملخو أملاخ أبكرن نيكرن أملاخ تراي كونن أما عمق انتايلو متى نوتو ما تحت زلو كسب كلهم دماس من تفايلو داويت انتايلو أبسيولو كوانتن تفكو أقول لخايلو هاليلويا بوتا زي درتو ود أملاخ كونتات زي حزو ود أملاخ هاليلويا أبا دس بلنا سخاناتنا مخانكا هاليلويا بأخان حقوس እግዚአብሔር هاليلويا هاليلويا يسوس بحري تقتيرو بقدمي كابتي بلوز
تسفى كعاتو تسفى زمهمن برتيعو جنا نقعزهم كي جمرو ويتا جنا نركب عليهم بحري سناتك تسكرهم الشي بلت بحري نتكساسكا ما يتخمرو تزاسكا من الله يسوس كماخا أدوناي خانسخا من الله يسوس كماخا الشاداي خانسخا بين خائخا كباري تأمر نبحر سنتكا هزبخا تساقر نسب زجنقو نعاخا قليليو مست زاربو كله يأززيو عب سماي مدري عب كل عالم يسوس جنوني خا كبر زلالم عب سماي مدري عب كل عالم يسوس جنوني خا كبر زلالم عملاخ أخراني ونزبلوخا أبقول قول ترقيوم حيلخا تعبيد سقا والنز سعارهم أب تحت أوريدكا تردقهم كواخب السماي يا بيدكا كله قوس فطرت أب تحتيخا جليتكا تقبر أدوناي بين خايخا يسوس الشداي من الله يسوس كماخا أدوناي خالصخا من الله يسوس كماخا الشداي خالصخا بين خائخا قباري تأمر نبحر ستيقكا هزبخا تساقي نسب زجنقو نعاخا قليليو مست الزعربو كله يأزز عب سماي مدري عب كله عالم يسوس جنوني خا كبر زلالم عب سماي مدري عب كله عالم يسوس جنوني خا كبر زلالم بحري تقتروا بقدميهم هاليلويا واو كنتي زقرم أملاخي هاليلويا بزي فرعون بزي بحري هاليلويا شق إلو بكا كم بنقص مدريد ما يبلغ زي أبيهر يبارخ هزبو عساقره إزوم تريوهم دقيمكم ما يتريوهم يخيلو نزل عالم دطفأ هاليلويا أملاخنا زا أملاخ زيو أجونا هاليلويا زا أملاخ زينا نملخ هاليلويا بحر خوينو زتقترب قدمينا زي تملس زمسل أرستت صلوتنا هاليلويا داويتكم إلو نقصري بأملاخ يزلو قصر سلازي اللي يكونن جن بأملاخ يزلو كونتات سلازي اللي يكونن جن كونتات بأملاخ يسعر هاليلويا زخبد نجر سلازي اللي يكونن هاليلويا سمكا يبارخ عما كل كونتات الالتازل مدكنا عما كل كلوتات እግዚአብሔር مسغانا زعطق كنا ود أملاخ هاليلويا سمو بروخ يكون هاليلويا بز مزمور زي هاليلويا نغويتا دس يلنا توم نخل تسينا أملاخ يمسكن عب سماي مدري كما خيلن كنو بلوينا تمالن لو من نسخة نزل عالم هياوي خا كنو بلوينا عب نقري هياوي خا عب قداي هاقري هياوي خا عب دقاي هياوي خا هاليلويا
كعبتهم تسفاهم زمان برتيعو جنان قعزهم كجمرو ويتاقنا نركب لعليهم بحري سنادقا تسكرهم الشي بلد بحري تسالكا ما يتغمرون تساسكا من الله يسوس كماها أدوناي خانسخا من الله يسوس كماها الشاداي خانسخا بين خايخا كباري تعمر لبحر صديقا هزبخا تساقر مسل جنقو نعاقا قليليو مسل تزاربو كله يرزازيو عب سماي مري عب كل عالم يسوس كنوني خا كبر زلالم عب سماي مري عب كل عالم يسوس كنوني خا كبر زلالم عب سماي عب كل عالم يسوس كنوني خا كبر زلالم عب سماي مري عب كل عالم يسوس كنوني خا كبر زلالم عب سماي مري عب كل عالم يسوس كنوني خا عب سماي مري عب كل عالم يسوس كنوني خا كبر زلالم تسفاهم كما من برتيعو جنان قعزهم كيجمرو ويتاقنا نركب لعليهم بحري سنادقا تسكرهم الشي بلد بحري نتكساسكا ما يتغمرو بتزاسكا من الله يسوس كماها أدوناي خالصخا من الله يسوس كماها الشاداي خالصخا بين خايخا كباري تعمر لبحر صديقها هزبخا تساقر نسب زخدقو نعاقا قليليو نست زاربو كله يئزازيو عب سماي مري عب كل عالم يسوس كنوني خا كبر زلالم عب سماي مري عب كل عالم يسوس كنوني خا نقز زلالم عب سماي مري عب كل عالم يسوس كنوني خا نقز زلالم هاليلويا أملاك أخرانيون الزبلوخا أبقول قول ترئيهم حيلخا تعبيد سقاون نز سعارهم أب تحت أوريدك تردهم كواخب السماء يا بإيدك كله كؤس فترة تحتيها لليتك تقبر أدوناي بين خايخا يسوس الشداي من الله يسوس كماخا أدوناي خالصخا من الله يسوس كماخا الشداي خالصخا بين خايخا كباري تعمر نبحر صديقها هزبخا تساقر نسب زجنقو نعاخا قليليو مسك زاربو كله يئزازيو عب سماي مري عب كل عالم يسوس كنوني خا نقز زلالم عب سماي مري عب كل عالم
يسوس قنونيخا نقز زلالم أملاخ أخرانيو نزبلوخا أبقول قول تريوم حيلخا تعبيل سقاو الناس سعارو أب تحت أوريدها ترجلو كواخب السماء يابيكا كل قوس فترة بتحتيها دليتك تقبر أدوناي بينها يسوس الشداي من الله يسوس كماها أدوناي خانسخا من الله يسوس كماها الشداي خانسخا بينها كباري تأمر نباحر صديقها هزبخا تسال عامر نسب زجنو نعاها قليليو مسد الزاربو كله يأزازو عسماي مدري عف كل عالم يسوس كنوني خان نزل عالم عسماي مدري عف كل عالم يسوس كنوني خان نزل سماي مدري عب كل عالم يسوس كنوني خالق الزلالم بلوني عنصفيو كبري يهبك هيسجديو الشاداي مخان كزينك لسانا يركب اسكن ندقم هاليلويا كيروبين سورافيل بقدميها حول نفاسات اللوخاتكا مبارق خيدك قدميها مدري وانت قلقت بحيلها بركيزة بلوني عنصفيو كبري يهبك هيسجديو الشاداي مخانكا زي نكر لسانا يركب زي مسكر من الله يسوس كماخا أدوناي خالصخا من الله يسوس كماخا الشاداي خالصخا بين خايخا كباري تعمر نباح سنتيخا هزبخا تساقر نسب زجنغو نعاها قليليو مسد زاربو كله يأزازو عب سماي مدري عب كل عالم يسوس قنوني خالق الزلالم عب سماي مدري عب كل عالم يسوس قنوني خالق الزلالم سمعان اليومين مثل عليه يسوس عيتلوت تمال اليوم نزل العالم هي وها يسوس عيتلوت تمال اليوم نزل العالم هي وها يسوس عيتلوت تمال اليوم نزل العالم هي وها يسوس عيتلوت يوم حيلها تعبيد سقاو الناس سعارهم أب تحت أوريدها تردهم
كواخبت السماء يابئيتك كل قوس فطرة بقدميها دليتك تقبر أدوناي بين خيخا يسوس الشداي من الله يسوس كماها أدوناي خانسخا من الله يسوس كماها الشداي خانسخا بين خيخا كباري تعمر نباح لصديقها حزبها تساقر نسب تجنغو نعاها قليليو مسد زاربو كله يأززو عب سماي مدري عب كل عالم يشالم عب سماي مدري عب كل عالم يسوس كنوني خا نقزلالم شاداي مخانكا زي مسك لسانا يركب زي مسك من الله يسوس كماها أدو آمين يلنا الله يسوس كماها شاداي خانسها كباري تعبي نباح ستيقا نسبقا تساقي نسد جنو نعاها قليو سمكاي صوعين رديتي بزوح جزيري اياني ايدكا من قاف رخيبي باخا من الله يسوس كماها أدوناي خانسخا من الله يسوس كماها الشاداي خانسخا بين خايا كباري تعمر نباح صديقها حزبها تساقر نسب تجنغو نعاها قليليو مسد زاربو كله يأززو عسماي مدي آمين عب كل عالم يسوس كنوني خا نقزلالم عسماي مدري عب كل عالم يسوس كنوني خا نقزلالم نسخة أدوناي زعملاخو عزيهم بصوحان هزبيهم نعاي ونسخة زعملاخي عدلن يا سبي يسوسي عب ጭንቀተይ ጊዜ عب صبباي سمكاي صوعين رديتي بزوح ጊዜ ريئي يعني بين خايخا كباري آمين نباح ستنا نسبخا تساقر نسد جنغو نعاها قليليو نسد زاربو كله يأززو عسماي مدري
ኣብ ሰማይ ምድሪ ኣብ ኩሉ ዓለም ኢየሱስ ግኑን ኢኻ ንገዘላ ኣብ ሰማይ ምድሪ ኣብ ኩሉ ዓለም ኢየሱስ ግኑን ኢኻ ንገዘላ ንስኻ ኣዶናይ ዝኣምላኾም ኣዝዮም ብፁዓን ህዝቢ እዮም ንዓይ እውን ንስኻ ዝኣምላኸይ ዕድለኛ ሰብ ኢየሱሰይ ኣብ ጭንቀተይ ግዜ ኣብ መከራይ ይፅውዕን ረድኤተይ ብዙሕ ግዜ ርአያ ንኢድካ ምንጋፍ ረኺበ በኣኻ መን ኣሎ ኢየሱስ ከማኻ ኣዶናይ ኢኻ ንስኻ መን ኣሎ ኢየሱስ ከማኻ ኤልሻዳይ ኢኻ ንስኻ በይንኻ ኢኻ ገባሪ ተኣምር ንባሕሪ ሰጢኻ ህዝብኻ ተሳግር ንሰብ ዝጨነቑ ንዓኻ ቀሊሉ ንስትዛረቡ ኩሉ ይእዘዝ ኣብ ሰማይ ምድሪ ኣብ ኩሉ ዓለም ኢየሱስ ግኑን ኢኻ ንገዘላለም ኣብ ሰማይ ምድሪ በልዎ ሃሌሉያ ኣብ ኩሉ ዓለም ኢየሱስ ግኑን ኢኻ ንገዘላ በልዎ ኣብ ሰማይ ምድሪ ኣብ ኩሉ ዓለም ኢየሱስ ግኑን ኢኻ ንገዘላለም ኢየሱስ ኣይተለወጥካን ትማልሎም ንዘለዓለም ሕያው ኢኻ ኢየሱስ ኣይተለወጥካን ከመይ ኢሉ ኣባይ በፂሑ ክደክም ከመይ ኢሉ ኣባኻ በፂሑ ክደክም እቲ ትማሊ ሕያው ትማሊ ባሕሪ ዘሳገረ ትማሊ ሃሌሉያ ጠላት ዘሕበረ ሃሌሉያ ኣይተለወጥካን ወን ትማልሎም ንዘለዓለም ሕያው ኢኻ ኢየሱስ ኣጀሚሩ ዘይገድፍ ሃሌሉያ ኣሜን ትማልሎም ንዘለዓለም ሕያው ኢኻ ኢየሱስ ኣይተለወጥካን ትማልን ንዘለዓለም ኣብ ምድረ በዳ ኣይገደፎምን ኣሻጊርዎም ሃሌሉያ ከም ቃል ተስፉ ይእትይዎም ሃሌሉያ ኣሜን ትማልሎም ንዘለዓለም ሕያው ኢኻ ኢየሱስ ኣይተለወጥካን ትማልሎም ንዘለዓለም ሕያው ኢኻ ኢየሱስ ኣይተለወጥካን ትማልሎም ንዘለዓለም ሕያው ኢኻ ኢየሱስ ኣይተለወጥካን ኣምላኽ ኣኽራንዩ ንዝብሉኻ ኣብ ጎልጎል ተርእዮም ሓይልኻ ትዕቢት ስጋውነት ዝሰዓሮም ኣብ ታሕቲ ኣውሪድካ ተረድኦም ከዋኽብቲ ሰማይ ኣብ ኢድካ ኩሉ ጉኡስ ፍጥረት ኣብ ትሕቲኻ ድላይካ ትገብር ኣዶናይ በይንኻ ኢኻ ኢየሱስ ኤልሻዳይ መን ኣሎ ኢየሱስ ከማኻ ኣዶናይ ኢኻ ንስኻ መን ኣሎ ኢየሱስ ከማኻ ኤልሻዳይ ኢኻ ንስኻ በይንኻ ኢኻ ገባሪ ተኣምር ንባሕሪ ሰንጢቕካ ህዝብኻ ተሳግር ንሰብ ዝጨነቑ ንዓኻ ቀሊል እዩ
قليل يبلو هاليلويا السو بنغز مدري أساقرهم كبله قليل هاليلويا آمين السي عب سماي مدري عب كل عالم يسوس العالم عب سماي مدري عب كل عالم يسوس نجزل عب سماي مدري عب كل عالم يسوس نجزل نسخة أدوني زأملاهم عزيهم بسوء نزلئيهم نعاي ونسخة زأملاخي عدلن يا سبي يسوسي عب جنكتي جزي عب طبباي سمكاي تصوعين رديتي بزوح جزي رئي يعني إيدكا من قفر خيبي بآخا من الله يسوس نغاخا أدوني هالسخا من الله يسوس نغاخا نتشالاي هالسخا بين الخائخة كباري تعمل نباحر سلقها حزبها تسام نشب زجنو نعاها قليليو نسد الزارو كله يئززيو عب سماي مدري عب كل عالم يسوس قنوني غال يزلالم عب سماي مدري عب كل عالم يسوس قنوني غال يزلالم تمالي يوم نزل عليك هياويها يسوس عيتلو تمالين نزل عليك هياويها يسوس عيتلو تمالين نزل عليك هياويها يسوس زموت خدس هياوي هاليلويا زي اللي كم هلو تتصوع حلوة هاليلويا السو هياوي بلوه هياويها يسوس عيتلوت تمالين نزل عليك هياويها يسوس عيتلوت زموت عطاتتي نغالك أسمعك هياويها جما وتنسقان قربت وكادينك هياويها نفاسنا بقاتو كنفس عزيزكا أنت هياو تنغوت عزمي هاليلويا قربت خدن عزم مش عزم تلاقب هاليلويا سي هياويها يسوس نزل عليك هياويها يسوس عيتلوت
قربت وكدينكا هياويها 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 ننفس نبعتهم كنفس عزيزكا عطا هياو تهياو تكاتمي هياو كيركا يها آمين تنفس نزل عليك هياويها هياويها آمين نزل عليك هياويها هياويها يسوس عيتلو تشفى زينبرو زجانا وريسا هياويها آمين بعابدم تجديركا كابزي وصائلكا هياويها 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 نتأمن الإلكا نموت هوصاكا أتا هياو بهياو هياو غيركا يها نتأمن الإلكا نموت هوصاكا أتا هياو بهياو نتكا هياو غيركا يها آمين هياويها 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 يسوس عيتلوتها آمين نزل عليك هياويها هياويها يسوس عيتلوتها هايزموتا نجر جلو زجانو كويتسيو أملاخنا نزل عليك هياويها هياويها يسوس نكي سيازل لا يزبله هاليلويا نزل عليك هياويها ملأخو سديدو كوي فتحو ملأخو سديدو فتحو هاليلويا آمين نزل عليك هياويها هياويها يسوس عيتلوتها تشفى زينبرو زجانا وريسا هياويها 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 بعابدم تجديركا كابزي وصائلكا هياويها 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 نتأمن الإلكا نموت هوصاكا أتا هياو بهياو نتكا هياو غيركا يها نتأمن الإلكا نموت هوصاكا أتا هياو بهياو نتكا هياو غيركا يها تمان النوم نزل عليك هياويها هياويها يسوس عيتلوتها نزل عليك هياويها هياويها يسوس عيتلوتها نزل عليك هياويها هياويها يسوس عيتلوتها كبل أنا تاي كبل بزعبها تاي كبل تاي كبل تمسكن تاي كبل تاي كبل بزعبها تاي كبل أنا تاي كبل تمسكن تاي كبل أنا تاي كبل بزعبها تاي كبل تمسكن تاي كبل بزعبها تاي كبل أنا تاي كبل تمسكن هاليلويا نتهياو كبري يخنو هاليلويا
نتزنبرن زلون بخبري زمت نزل عالم نجيسو زنبر ود أملاخ هاليلويا هاليلويا كبري يخنو نتهياو كبري يخنو تحاريدو دبلوز خدننا ود أملاخ هاليلويا عرق الناس شفنا ود أملاخ كبري يخنو بهياونتو هياوان زغبرنا ود أملاخ هياواني لوز تصوعنا ود أملاخ هاليلويا تمال اللوم نزل عالم هياوي غا بلوسكي أداوي العلاسكي هياوي غا نسخا بلو بقى بهياونتك تماريخي هياوي غا እግዚአብሔር هاليلويا زنبر كان زلوخان بخبري تمتع نجيسكا تنبر ود أملاخ هياويخا هاليلويا كنتات كم زي اللخا وانتم سلا هياويخا نسخا هاليلويا زرق دمنا وانت زي اللي تقودا قد عافنا عاف كتمل هياويخا هاليلويا تمال اللوم نزل عالم هياوي غا يسوس أي تلوتك تمال اللوم نزل عالم تزخبدكم من حسبكم هياوي نسو بقى هياوي غا يسوس أي تلوتك تمال اللوم نزل عالم هياوي غاب زلو قالوا حقيو هاليلويا نسو هياوي هاليلويا اسو هياويو أبزيلن إلوات ملاخ هاليلويا سلمنتاي نتموت أماكل موتان تدليلوا أماكل موتان أماكل مقابري يدلي كاني هاليلويا صهياوي قبلوا هاليلويا أبزموت نجري يدلي كاني نساقن هياوي سلمنتاي إلوان نتموت أماكل هاليلويا أماكل موتان تدليو نسو هياوي إلوان هاليلويا تمال اللوم نزل عالم هياوي غا يسوس أي تلو قدم زنبركا قدمي مسرات عالم هياوي غا أخران كي تولدن مدري كي سرتك هياوي غا حجي دم اللغة دحار وانت متص عتا هياو زالعالم بينها كبير كاتنبر حجي دم اللغة دحار وانت متص عتا هياو زالعالم بينها كبير كاتنبر تمال اللوم نزل عالم هياوي غا أنا زملخك هياوي غا يسوس أي تلوت كان تمال اللوم نزل عالم هياوي غا يسوس أي تلوت Yeah.
زلعالم ياوي خايس هيتلوت هاليلويا يا أملاخنا نملخ زلعالم هاي زخون أملاخ زلخون نبركن زلخون زبلة تنعنا كبل كاب سمايات وريدو هيوت وحلفو هيوت ذهبنا حج دما بهيوت كنبر مسانا زلو يسوس كريستوس حجون هياويو هاي موتن هياو أملاخنا نملخ بإرد زيت سرحه أما أكلنا بهيوت زنبر أملاخنا أباينا بخاتكم من كحدر زفقد يسوس نزل عالم قويتايو نزل عالم هياويو نعناهم بهيوت كنبر نصوعنا كبر نعو يكون اسكا كبر نصولو كبرنا أملاخ عللتانا أملاخ كبر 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 يسوس أفقادو خنعاتو أبهلاونتو خنبر زي قبعنا تصدق يهود صدق صادق زبلنا يسوس أمونيو نزل عالم مسؤول ما خنبر فقادي እግዚአብሔር አምላክ ተመስገን ይሁን ወይታ አብጂ ሕብረ ቀበልኩ በጸሎት በመዝሙር ቅዱስ ቅዱሳን ከናአቱ ዝገበርኩና ሁሉ እግዚአብሔር አምላክ ይባረክ እግዚአብሔር ከተምልኹ ክትሰግዱ ክትስዕቡ ህላውነቱ ክትሪዩ ዝመጻኩም ኩልኩም ምእመናን እግዚአብሔር አምላክ አዚ ይባረክ ኣብ ቀዳማይ ዜና ከም ዝድብል ቃል ኣሎ بزلوا إسرائيل كأ أبقدم أملاخ بكل حيلهم بمزمرات ببجنان بمسنكون بكبرون بسنات سنن بملختن يتصاوتون يملكون يجزون نبروا لنا نحن هنا بتهلا ونتون خناتو مزمران حيزو مناسل الآتو نهلا ونت أملاخ كند منتاي عابي كم دخون ندافلتنا سكن እግዚአብሔር يتصوعنا نخن نملخو نخن سجدل داويت حدا نجر تزدبلن انتاي نغوسيو نغوس كسجدلو زغبا كاب سبات كله زخبر سبيو كبرو جن حاديغو ام مدري طنقل على عكسا دبل እግዚአብሔር አምሊኹ እግዚአብሔር አኽቢሮ እግዚአብሔር አምላክ ተመስገን ይሁን بلبنا እግዚአብሔር ከነኽብሮ እግዚአብሔር ይደል እግዚአብሔር ቀና አምላክ ካለ አማልክት ተኸነምልኽ ናቱ ሐሳብ አይኮነ ስቅ እንተበለ ዝደንጎን ተመሰለና እግዚአብሔር ግን እግዚአብሔር ኩሉ ጊዜ መሳና ነው እግዚአብሔር አምላክ ተመስገን ይሁን ቋዕዳን መጻኩም ክብርን አምላክ ይሁን ኢየሱስ ክርስቶስ ጎይታዮ ሰብ ለትዝሪዮ እዩ ብዙሕ ጊዜ ድጸልዎ የዕንቲና ዝሪዮ ባህራዊ እዩ ክሳብ ቆልዑ ዝዳለው ኢለ እግዚአብሔር ግን ክንዩ ክንርኢ ይደልየና ክንዩ ክንጥምት ኣብዚ ምድሪ ዘሎ ጥራሕ እንድሕር ንጥምት ኮይና ኣብ ስጋ ኢና ክንውከል توكلتنا أب እግዚአብሔር مخانو ግን እግዚአብሔር كل ساعة كذكرنا دلي تسفى ذهبنا እግዚአብሔር أملاخ أموني نعين عخاتكمن دتصوعنا دوك نبلا بيتو زجبرنا اتذهبنا تسفى ورستخن كون እግዚአብሔር أملاخ تمسكنه بهوت زمننا نوع أخبيرنا خنحلف نوع أمليخنا خنحلف قويتا بزي حبر قبلكم نوع نلعن يسوع كريستوس قويتايو أبراهام أب جزء رجنو يو أبو بزحات كجبر كازبلو ودو أبراهام تعرفت جزء يوسي بقى تعنا بزام درها بني يلو من البات خون للمن زنا برجن مساملا خينا برن تعود ذم الله سنا برسبي جزء هير كتسوي عخلوجن تأمنت أبو هيوت جرا أبو بزحات كل المسافة جن تسوي عمالنا جابر أملاح تمسكن يخون واو are you guys ready ready to worship God Yeah, who is going to lead us? All right. كبرنا أملاك يخون. دكنا تدالي مالو تهويهم مالو بدحري خن كتسلينا رامتان بادا. God bless.
ግለሲ። Psalms. Oh. God, please bless us and thank you for this beautiful day. We love you so much, God. And please bless us for all. Please forgive us for all our sins. We love you so much, God. We love you. Amen. Psalms chapter 27, verse 4. One thing I ask of the Lord, this is what I seek, to dwell in the house of the Lord all the days of my life, and to gaze upon his beauty and to seek him in his temple. Then David said, Here shall be the house of the Lord, for it is the altar of the burnt offerings of Israel. 1 Chronicles 22:1. The fear of the Lord is the beginning of knowledge, but fools despise wisdom and instruction. Proverbs 1:7. Psalms 46, verse 1 and verse 1 through 2. God is our refuge and strength, an ever-present help in trouble. Therefore we will not fear, though the earth give way and the mountains fall into the heart of the sea. Psalms chapter 121, verse 4 to 8. Behold, he who keeps Israel shall not sleep nor slumber. The Lord is your keeper. He's your shade on your right hand. The Lord will preserve you. The sun shall not strike you by day, nor moon by night. The Lord is your preservance from all evil. The Lord preserves your soul. The Lord shall preserve you when coming out and coming in from now forth and forevermore. 1 Timothy 4:12. Don't let anyone think less of you because you are young. Be an example to all believers through your purity and your love and your faith. Romans 6:23. For the wages of sin is death, but the gift of God is eternal life in Christ Jesus our Lord. Psalm 9 verse 10. Those who know your name trust in you because you have not abandoned those who seek you. Yahweh's. Joshua 1:9. Be strong and courageous. Do not be afraid or discouraged, for the Lord your God is with you wherever you go. Amen. But those who hope in the Lord, they will renew their strength. They will soar on wings like eagles. They will run, not grow weary. They will walk, not faint. Psalms chapter 62, verse 1 to 2. My soul finds rest in God alone. My salvation comes from him. He alone is my rock and my salvation. He is my fortress, and I will never be shaken. You see that a person is justified by works and not by faith alone. James 2:17.
I'm wasted. I choose you. You're what's missing. I choose you. Now I'm different. Everyone say I'm crazy. Good thing is not the God who made me. So let him talk. It don't faze me. I'm gonna give you all my praises. It's different now. I see it on the ground. Nothing's gonna keep you down. The kind of praise, gonna let it out. Gonna let it out. One thing is true. I was made to love you. All my friends just wanna be famous. Living life like a lifetime wasted. I choose you. You're what's missing. I choose you. Now I'm different. Everyone's saying I'm crazy. Good thing they're not about who made me. So let them talk. It don't faze me. I'm gonna give you all my praises. I'm gonna give you my praises. I'm gonna give you my praises. You look good, too good to contain it. I'm gonna give you all my praises. It's different now. I got a million reasons to be loud. All creation make a joyful sound. Let every praise sing his praises out. Sing his praises out. One thing is true. I was made to love. Hands up. All my friends just wanna be famous. Living life with a lifetime wasted. I choose you. You're what's missing. I choose you. Now I'm different. Everyone's saying I'm crazy. Good thing is not the God who made me. So let him talk. It don't faze me. I'm gonna give you all my praises. I'm gonna give you my praises. I'm gonna give you all my praises. You're too good to contain it. And I'm gonna give you all my praises. Too good to contain it. I'm gonna give you all my praises.
Wow. You guys are awesome. ጎይታ ይባረኽ ኣብ ቅድሜና እንዳዓበዩ ሕጂ ኸርክቡና ቁሩብ ተሪፎም ድሕሪ ዓመት 2 ዓመት ድማ ሓዲጎም ነኸድዮም በቃ ነዋሕቲ ክኾኑ ብቁመት ጥራሕ ኣይኮነን ብኩሉ ነገር ክበስሉ እግዚአብሔር አምላክ ዝተመስገነ ይሁን እስከ ኩላህና ኢዳውና ልዒልና ንባርኮም የስ ጎይታ እንታይ ኢሉ ህፃናት ሕደግዎም ናባይ የምፁ ኢሉ ኣብ ሕቑፉ የቱ ድማ ባረኾም እግዚአብሔር አምላክ ንመስገነካ ኣለና ስለዞም ውለድ ሃብካና በረኸትና ስለዝኾኑ ኣብ ቅድሚ ዒንትና ድማ ብቁመት በስጋ በእምሮ እግዚአብሔር አምላክ እስኻ እንዳደገፍካዮም የዓብዩ ስለዘለው የዒንትና ጸግባ ኣለዋ እግዚአብሔር አባ ኩሉ ኻባኻ ይኮይንልና ንመስገነካ ኣለና እግዚአብሔር አምላክ ከምቲ ኢያሱ ኣነን ቤተይን ግን ንዓኻ ኢና ንምልኽ ንዓኻ ኢና ነገልግል ዝበለ እግዚአብሔር አባ በዚ ልብ እዚ እግዚአብሔር አምላክ ብምሉእ ልቦም ፍቃድካን ሓሳብካን ስርዓትካን እንዳሰዓቡ ንዓኻ ትራኽ ከገልግሉ እግዚአብሔር አምላክ ዘመኖም ኩሉ ኣብ ቤትካ ክውዳእ ብጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ካብዚ ማሕበር ባረኽናዮም እግዚአብሔር አምላክ ባረኽናዮም በረኸት ኩሉ እግዚአብሔር አባ ካባኻ ይኹነሎም ንብል ኣለና ኣብ ቅድሚኦም ድንጉር ከይህሉ መዐንቀፍ ከይህሉ ከተሳገሮም ሓለዋኻ ከተብዝሓሎም እግዚአብሔር አምላክ ንባርኾም ኣለና ናባኻ ደጊምና ነማዕቆቦም ኣለና ናብ ሕቑፍኻ ንእትዎም ኣለና እግዚአብሔር አምላክ በመንፈሳዊ ህይወት ድማ እግዚአብሔር አባ እንዳበረኽካ መዓልቲ ከተዕብዮም ጽልይ ኣለኹ ደጊሞም እግዚአብሔር አምላክ ኣብትስኻ ዝደለኻዮም ጊዜ ንዓኻ ከገልግሉ ብምሉእ ልቦም ክወሃቡ ብምሉእ ፈቃዶም እግዚአብሔር አምላክ ሓይሊ ክትህቦም ምሕረትካ ከተብዝሓሎም ኪዳን ካብኣቶም ክትሕሉ ንቃልካ እሙን ኢኻ እሞኒ ናብቲ እሙን ሓሳብካ እግዚአብሔር አምላክ ንእትዎም ኣለና ክብሪ ንዓኻ ይኹን እግዚአብሔር አምላክ ይባረኽኩም እግዚአብሔር አምላክ ይባረኽኩም ዘመንኩም ኩሉ ዝተባረኸ ይኹን እስኻትኩም ብሩኻት ኢኹም እግዚአብሔር አምላክ ንኻልኦት በረኸት ክትኮኑ ኣብ ቤቱ ክትዓብዩ ፀዊዕኩም ነዚ ፅዋዓ እዚ ኣብ ልብኹም እግዚአብሔር አምላክ ይዕብዮ ብፍርሃት አምላክ ተመላለሱ ክበሩ እግዚአብሔር ኣኽቢርኩም ኣብ ቅድሚና ኣኽቢርኩም እሞኒ ንኽብሪ አምላክ ድማ ደው ዘብል ጸጋ መዓልቲ ይብዝሓልኩም ክብሪ ንኣምላክ ይኹን ጎይታ ፈትወኩም እዩ Jesus loves you. Don't forget always, guys, and serve him. Thank you. God bless you. You can go now. Huh? ስለ ደለዋ ሁለን ትብልያ ክብርና አምላክ ይኹን ኢየሱስ ክርስቶስ ጎይታን አምላክን እዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታን አምላክን እዩ ያ ቁርብ ጋር አውርደላ ሰፍታ ሙቀት አለው እንዳበሉ እንዴ በትድ ዓለም በሬት ሐውት ይደላ ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ጎይታን አምላክን እዩ አዋዓ ዓዲና ዘለና ገሊና ንቆርር ገሊና ድማ ሙቀት ጸጊምና ንብል ኢየሱስ ጎይታ እዩ እቲ ንሕረቱ በዚሕልና ኢና ኣብዚ ደው ኢልና ዘለና እግዚአብሔር አምላክ ስለደፈተወና ስለደፍቀረና እምበር ዝግባአና ኮይኑ ይኮነን ናይ እግዚአብሔር ሓሳብ ኣብ መጀመርያ እንታይ ነሩ ንዘለዓለም ምስኡ ክንነብር ብሓጢአት ዋላ ተወደቕናውን ኩሉ ሰዕ ጻውዒቱ ናብ ቤቱ ክንምለስ ብትዕግስቲ ድጽበየና ዘሎ እግዚአብሔር አምላክ እሙን ኪዳኑ ድማ ባና ጽኑዕ ምክንያቱም ቀዳማይ ነገር በብዙሕ ነገር በትዕግስቲ ጽበየና ኣሎ እታ ተዋህበትና ጊዜ ከይሓለፈት ከለና ግን ክንበራበር ክንነቅሕ ናብ ቤቱ ክንምለስ
እግዚአብሔር ይደግፈና ኣብቲ መንፈሱ ምህላው ሰላም አለ ሓጎስ አለ ዘይውዳእ ሓጎስ ዘይውሰድ ድማ ሰላም ብነገራት ኣይኮንና ንውሰድ ግን ልዕሊ ነገራት ዝኾነ ኣምላኽ ንምልኽ ስለ ዘለና እቲ እሱ ዝሃበና ተስፋ ክንጥምት እግዚአብሔር ይደግፈና መተንባታ ኣለዋኒ ሓደ ሰለስተ መተንባታ ተቐዳሚቲ መተንባታ መብዛሕትኡ ናይ ደቅና ስለ ዝኾነ ካብቲ ዝሕጉስ ዶ ክጅምር ኩሉ ግዜ ናፍቃ ዝነበርና ናይ ፒክኒክ ግዜ ጎይታ ረዲእና ፍቃዱ ኮይኑሎ መስለኒ ድመፅእ ዘሎ ወርሒ ኣብ ኣፕሪል 25 ቀዳም መዓልቲ ዝኸውን ኩልና ነዛ መዓልቲ እዚኣ ክንፅበያ ዕረፍቲ ንሓትት እንድሕር ኮይና ቀዲምና ዕረፍቲ ክንሓትት ክንዳለው ጎይታ ረዲእና ኣሎ ኣበይ ከም ንኸይድ ኣይፈለጥኩን ግን እቲ ዘዳልው ሰባት ኣዳልዮም ኣሎ መስለኒ ጅምርዎ ኣለው ምናልባት ኣብ ዝቅፅል ክልተ ሰሙን ኣቢልና ክንፍለጠኩም ኢና ስለዚ ኣፕሪል 25 ኣብ ካሌንደርኩም ሓዙ ደቅና ምናዳደሉ እዮም ነዚ ኩሎም ደቅና ብሓባር ኮይኖም ንእግዚአብሔር ነኽብረሉ ናይ ዕላል ግዜ ናይ ምዝንጋዕ ግዜ ክኾነልና ማለት እዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ተኻልአይቲ ከም ለባዋ ደኽብላ ካብ ትሪኒቲ ቸርች እዞም ንኣሽቱ ቆልዑ ኣብ ሩም 3 and 4 ደሎ መስለኒ ክሳብቲ ናቶም መደብ ዝውዳእ ቴሌቪዥን ኣለዎ ኣብቲ ቴሌቪዥን ግን ናህና ናይ ትግርኛ መደብ ከይንኸፍት ከይንውልዕ ምክንያቱም ናህና ቆልዑ ጥራሕ ኣይኮኑን ካልኦትም ስለ ዘለው ናይ ሓባር ክኸውን ምእንታን እዚኣስ ተትነግሩና ኢሎም ኣለዎም ሞኒ ለባዋ ኣብኡ ተመዲብኩም ትኸዱ ትርእዎም ዘለኹም ተረኛ ዝኾነ ሰብ ነዚ ኣቓልቦ ክህብ ባዕሎም ክኸፍቱ ክእሉ እዮም ምናልባት ኣይፈልጥን እቶም ቆልዑ ግን ንሕና ኢና ሓላፍነት ዘለና ሞኒ ኣብ ናይ እንግሊሽ መደብ ክንቀይሮ ኩሎም ቆልዑ ፃዓዱ ኣለው ካብ ካልእ ሓልየት ኣለው ደቅና ድማ ኣለው ምናልባት ዓብሊሎም ክኾኑ ስለ ዝኽእሉ እዮም ታናትና መደብ ኣብኡ ሓንሳብ ትውላዕ እሞ እዚኣሲ ክትሓስቡላ ኢሎምና ኣለው ለቦያ ኣተሓሕዝ ኣቢለ ተኻልአይቲ ጁላይ ተቐርባ ኣላ ዌስት ኮስት ትምዝገቡ ዘለኹም ጎይታ ይባርክኩም ኣቐዲምኩም ንኣማን ክትነግርዎ እታ ፎርም ምን ኣብታ ቫይበር ተጠቂዓ ኣላ ኣብኣ ክትምዝገቡ ፍልጠለይ ኢልንሎ ኣማን ነዚኣ ከዘክረኩም እንደሊ ኣብ መወዳእታ እዚ መደብ ምስ ወዳእና ሎሚ ንቁሩብ ደቃይቕ ሓብትና ሰላም ክትሕዘና ትደሊ ኣላ ወለዲ ዝኾንኩም 15 ክሳብ 30 ደቂቕ ተበዝሐ ገሊላ ኣላ ባዕልኩም ተደግፊዕሞ እታ መደብ ሚድያ ጥፊእና ኣኼባ ክህልወና ሕፅር ዝበለ ኣኼባ ነዚኣ መዘከርታ ኣለሃኒ ጎይታ ኣብዚሑ ይባረኽኩም ናብ መብኣን ዕሽርን ተኺልና ክንከይድ ኢና ዳሕራይ ቃል ኣምላኽ ክንካፈል ኢና ሻን መፅያ ክትፅልየልና እያ ብዛዕባ መብኣን ዕሽርን ኩላህና ኣብ ልብና እግዚኣብሔር ዘተሓሳሰበ ሒዝና ንቕረብ ንጸልይ እግዚአብሔር አቦ ነመስግነካ ኣለና ሽምካ ይባረኽ ኣብዚ ቤት ንኽመፅእ ሓይሊ ስለ ዝሃብካና ነመስግነካ ኣለና ሕጂ ድማ እግዚአብሔር አቦ ካብቲ ዝሃብካና ሒዝና መፂና ኣለና እሞ ንዕዮ ቤትካ ክውዕል ክትባርኾ ብሽም ኢየሱስ ክርስቶስ ይጽልይ ኣሜን
ሕጂ ድማ ተኺልና ናብ ቃል ኣምላኽ ክንከይድ ኢና እግዚኣብሔር ይዛረብ እዩ ብሓደ ይኹን ብካልእ ይዛረብ እዩ ልብና ድልው ኮይኑ ንእግዚኣብሔር ክንሰምዖ እግዚአብሔር ይደግፈና ሎሚ ቃል አምላክ ይዝልና ድመጽእ ሓውና ፍትው እዩ ብኡገሩ ድማ በመንፈሱ ክዛረበና በመንፈስና ህይወት ትኸውን ንስጋና ንነፍስና ድማ ደጥዒ ቃል አምላክ መጽና ድልዋት ነውን እግዚአብሔር ይባርከና እግዚአብሔር ይመስገን ያባይስ መጽሐፍተን እንሳለህ ከምስል በድህሪት እግዚአብሔር ይመስገን እንኳን በሰላም ያበት እግዚአብሔር መጽሐፍ ለው እንካፈለው ቅባት ከብት ቅዱስ አለኩም ዘውል እግዚአብሔር አምላክ ይመስገን እንታይ አለኩም ቅባት ከብት ቅዱስ አለኩም أجي كم يكم هتزهلون نخلنا ديو نفرقنا ديو نتهم نزمر تراي ديو ويس I think نزمر تراي مسلمني يجي تلاقي نخل ديو زبر الله مسكن نتبقوا يتاسس كريستوس ده حنسب نخله انتهى له كبعت له زبر الله مسكن هذا قال كن بمه نصلي نسخاتكم دما كبعت كبت قدوس عليكم نخلون تفلتوا ويهم نسخاتكم بسي كم تقبعات بزعبا كل زمهركم زلو حقون يو حسوت هيكونن وما خمت نسو زمهركم كوينكم أبتي أبوك تنور إيكم من باركة تكابو تقبلكم مقبعات أبهاتكم من برالمو هدوكوا كم هركم أيليكم مني صلى እግዚአብሔር ይመስገን أبونا እግዚአብሔር بقولتنا مدحنا بيسوع كريستوس من مسنا كلنا እግዚአብሔር جد ما بزيت أكيمنا لما قالك بويتا بيسوع كريستوسم بزي مخل قال كفس يصلي الله بويتا بيسوع كريستوسم كابتي اتعطات وانا አዋጻጽ አና ፍሊክ ብል እንጽልያልና ስራት ብለን ነው ዚክርን ገዛረም ደማ ከተለለ እንጽልያልና መንፈስ ቅዱስ ሁሉ ተቋጻር በጌታ ኢየሱስ ክርስቶስ ስም አሜን እግዚአብሔር ይመስገን እንታይና ይልና ቅባት ከብት ቅዱስ መዘምራን አለኩም ከማሪያ ይኮነትንምሽ ቅባት ካብተቃ ካብ ወስለስሊያ ተቃል አምላክ ካብ ቀደማ ዮሐንስ ምዕራፍ ክልተ ጥቅስ 27 ሰለዋ እግዚአብሔር አምላክ ይመስገን እሲኦ አተኩረና ማለት እዩ ዋላኮ ካለ ክንተና ከፍንተና ኮና ግን አተኩረና ግን አብዛ ቅባት ካብቲ ቅዱስ አለኩም ዝብል ኢና ማለት እዩ እግዚአብሔር አምላክ ይመስገን አገልግሎት ናይ ድቃስ ኳስ ስለዚህ ጀመረ ዘለ እግዚአብሔር ይመስገን ክብሩን አምላክ ይሁን ስለዚህ ከማይልና ትወደድ ድማ ተስፋ ንገበር ክብሩን አምላክ ይሁን ቅባት ካብቲ ቅዱስ አለና ዝብል ሐሳብና ሀንረ እግዚአብሔር አምላክ ይመስገን ቅባት ክንብል ከለና ኣብ ብሉይ ኪዳንን ኣብ ሓድሽ ኪዳን ከሪእ ክንፍትን ኣብ ብሉይ ኪዳን ዝነበረ እንታይ እዩ ኣብ ሓድሽ ኪዳን ዘሎ ከዓ እንታይ እዩ ኣብ ብሉይ ኪዳን ዝነበረ ሕጂ እንተዳ ተደጊሙ ክንቅጽሎ ኢና ኣብ ብሉይ ኪዳን ዝነበረ እንተዳ ቀፂሉ ግን ክነቋርፅና ማለት እዩ ምክንያቱ ጽሑፍ ስለ ዝዓቢ ቃል አምላክ ስለ ዝዓቢ ካብ ልምምዳት ቃል አምላክ ስለ ዝዓቢ ልምምዳት ጽቡቅ ግን መሰረቱ ቃል አምላክ ዝገበረ ልምምድ ተራ ኮይኑ መንፈስ ቅዱስ ይቅበል እዩ መሰረቱ ቃል አምላክ ዝገበረ ልምምድ ተራ ኮይኑ ግን አንፈቱ ናይ ክርስትና አንፈት እናሳሓተ ኣብ መጨረሻ እምነት ዝበሃል ነበር ክረክብ ያብ ዝብለለ ጎይታ ክበጽሕ ማለት እዩ ስለዚ ከም ቃል አምላክ መሰረት ኢና ክንከይድ ማለት እዩ እግዚአብሔር አምላክ ይመስገን እጅንታ የምትም ዝሉ ነርምቱም ቀዳማት አባታት ሶላ ፊድ ሶላ ግራሻ ሶላ ስክሪፕቸራ እንዳበለም ሐሙሽተ ሶላ አለው ሐሙሽተ ጥራይ ማለት እዩ እጂ ጥራይ እንተዳይልና ጥራይ ማለት እዩ አይን ወስኽና ማለት እዩ ንኻልኦት እንተዳ ንኸስስ ሃሊና ይወስኹም ኢልና አባና በጽሕና ትጸድቀላ ምክንያት ወይ ከም ቅቡል ተወሰደላ ምክንያት ያላ ማለት እዩ እግዚአብሔር አምላክ ይመስገን ስለዚህ ኩሉ ከም ቃል አምላክ መሰረት ኢና ንኸዱ ከምኡ ከዓ እንተ ኮይንና ይጽቡቕ ማለት እዩ ዝኾነ ይኹን
ከም ቃል ኣምላኽ መሰረት ምክንያቱ ቃል ኣምላኽ ኣዝዩ ዝፀንዐ ቃል ትንቢት ኣለና ይብል እግዚአብሔር ኣምላኽ ይመስገን ነዚ ቃል እዚ ነዚ 66 ቃል ኣምላኽ ኣዝዩ ዝፀንዐ ቃል ትንቢት ኣለና እግዚአብሔር ኣምላኽ ይመስገን ስለዚ ምቕባእ ማለት ወይ ከዓ ክንብል ከለና ንሓደ ንዕዮ ምፍላይ ማለት እዩ ዝተወሰነ ዕዮ ወይ ከዓ ትክክል ምዃንካ ንዕዮ ኣምላኽ እንታይ ምግባር ምፍላይ እግዚአብሔር ኣምላኽ ይመስገን ኣብ ብሉይ ኪዳን ሰለስተ ዓይነት ሰባት ብቅብኣት ይፍለዩ ነይሮም ሰለስተ ዓይነት ሰባት ብቅብኣት ይፍለዩ ነይሮም ኣብ ብሉይ ኪዳን ዘይቲ ብምፍሳስ ምንታይ ይገብሩ ነይሮም ይፍለዩ ነይሮም ሕጂ እዚኦም እንታይ እዮም ነገስታት ሓደ ማለት እዩ እቶም ካልኣይ ከዓ እንታይ ነቢያት እቶም ሳልሳይ ከዓ ካህናት እዚኦም ኣብ ብሉይ ኪዳን ንምንታይ ይፍለዩ ነይሮም ዘይቲ ብምፍሳስ ግን ከዓ መጀመርያ ብምንታይ ብፃውዒት እግዚኣብሔር መጀመርያ ብፃውዒት እግዚኣብሔር ዳርካ ነቲ ፃውዒት እግዚኣብሔር ከዓ ብምንታይ ይኸውን ማለት እዩ ኣብ ርእሶም ብምፍሳስ ዘይቲ ከዓ ኮንፊርም ይኸውን ማለት እግዚኣብሔር ኣምላኽ ይመስገን ኦኬ ንናይ እስራኤል ነገስታት ንናይ እስራኤል ነቢያት ንናይ እስራኤል እንታይ ካህናት እግዚኣብሔር ብዘይቲ ኣብ ርእሶም ብምፍላይ እንታይ ገብሩ ናይ ኣገልግሎት ወይ ከዓ ነቲ ዝወፅሉ ዕላማ ተፈልዩ ዕላማ ከዓ እንታይ ገብሩ ነይሩ ይፈልዮም ነይሩ እግዚኣብሔር ኣምላኽ ይመስገን ካብ እዚ ፍልይ ብዝበለ ግን ኣብ ቃል ኣምላኽ ኣብ ኢሳያስ 45 ሓደ እንተራእና ንጉስ ቂሮስ ቁቡእ ኢልዎ ኣሎ እግዚኣብሔር ቃል ማለት እዩ ንጉስ ቂሮስ እንታይ ኢልዎ ኣሎ ቁቡእ ኢልዎ እግዚኣብሔር ኣምላኽ ይመስገን ኣብታ 44 ንጉስ ቂሮስ ኮነ ናይ ህዛብ ንጉስ እዩ ግን ከዓ እግዚኣብሔር እንታይ ኢልዎ ኣሎ ቁቡእ ኢልዎ ኣሎ እንደገና ኣብታ 44 ኢሳያስ ማለት እዩ ኢሳያስ 44 28 ብዛዕባ ቂሮስ ንሱ ጓሳይ እዩ ንፍቃደይ ዘበለ ኩሉ እውን ክፍፅም እዩ እንታይ ኢሉ ብዛዕባ ቂሮስ ንሱ ጓሳይ እዩ ንፍቃደይ ዘበለ እውን ክፍፅም እዩ ስለዚ ጓሳይ ኢልዎ ኣሎ ብዙ ብዛዕባ ኢየሩሳሌም ከዓ ክትህነፅ ብናይ ቤት መቅደስ ክትስረት እያ ዝብል ኣነ እግዚኣብሔር እየ ስለዚ ንሓደ ኣብታ 45 ሓደ እንተራእይና ቁቡእ ኢልዎ ኣሎ ንንጉስ ቂሮስ ማለት እዩ ካልእ ካብ ዝሓለፈ ግን ንናይ ህዛብ ነገስታት ቁቡእ ይበሎም ቁቡእ ክንብል ኣይረኸብን ኮነ ክሳብ ሕጂ ማለት እግዚኣብሔር ኣምላኽ ይመስገን ስለዚ ኣብ ብሉይ ኪዳን ሰለስተ እዮም ዝፍለዩ ነይሮም ወይ ከዓ ብዘይቲ ዝፍለዩ ዝነበረ ብቅብኣት ብዘይቲ ዝፍለዩ ዝነበሩ ሰለስተ ኢልና እግዚኣብሔር ኣምላኽ ይመስገን ካብኡ ንሪኦ ብናይ ነገስታት እንተደኣ ጀሚርና ቀዳማይ ሳሙኤል ምዕራፍ 10 ጥቕሲ ሓደ ዘሎ ንፈልጦ ነቲ ቃል ኣምላኽ ቀዳማይ ሳሙኤል ምዕራፍ 10 ጥቕሲ ሓደ ሽዑ ሳሙኤል ብልቃስ ዘይቲ ወሲዱ ናብ ልዕሊ ርእሱ ኣፍሰሰ እሞ ሰዓሞ በሎ እውን እግዚኣብሔር ዝቐብአካስ ኣብ ክርስቶስ ሹም ክትከውን ዶ ኣይኮነን ንመን እዩ ዝቐብኦ ዘሎ ንሳኦል እዩ ዝቐብኦ ዘሎ ሳሙኤል ማለት እግዚኣብሔር ኣምላኽ ይመስገን ሽዑ ሳሙኤል ብልቃት ዘይቲ ወሲዱ ንምንታይ ገበሩ ኣብ ልዕሊ ርእሱ ኣፍሰሰሉ እሞ ሰዓሞ በሎ እውን እግዚኣብሔር ዝቐብአካ ኣብ ክርስቶስ ሹም ክትከውን ዶ ኣይኮነን እግዚኣብሔር ኣምላኽ ይመስገን ትፈልጡ ዲኹም እግዚኣብሔር እንተደኣ ደልዩ የውፀካ ካብታ ተሓቢእካ ኣላ ዘለካ ኣምላኽ እንተ ደኣ ደልዩ ማለት እዩ ኣምላኽ እንተ ደኣ ፀዊዑካ ሰብ ይደርፈካኒ ሰብ ንግዚኡ ዕንቅፋት ክኾንካ ይኽእል እዩ ነገር ግን እግዚኣብሔር ኣምላኽ ይመስገን ኣብታ ግዜኻ መዝበፃ ዋላ እንተሃደምካ እውን ዋላ ኣየገልግል ኢልካ ተሃደምካ እውን ኣይ ኢዘዝ እንተበልካ እውን እግዚኣብሔር ናብኻ መልሰካ እዩ ብዛዕባ ንግስነት ጉዳይ ነበሩ ሳኦል ብዛዕባ ድግ ይኸይዱ ግን ከዓ ኣድጊ ክደሊ ዝኸደስ ቅብኣት ከዓ እዩ ዝመፅዩ እግዚኣብሔር ኣምላኽ ይመስገን ስለዚ ኣምላኽ እንተ ደኣ ደልዩ ሓንተስ ንስኻ ንኣምላኽ ይትቐድሞ እታ ሽግር ንሕና ንስለ ንቐድሞ እያ ተፀበ እዩ ባይዘወይ ዝበልኩም ወላ ሓንቲ ተርሽሞ ይነበረን ሳኦል ብዛዕባ ንግስነት ብዛዕባ ምንም ተርሽሞ ይነበረን ኣምላኽ እንተ ደኣ መሪፅካ ግን ትኸውን ኣምላኽ እንተ ደኣ ሓሪብካ እንታይ ትኸውን እግዚኣብሔር ኣምላኽ ይመስገን ክብረ ኣምላኽ ይኩን ስለዚ ተደፋፊእካ ይኮነ ዝኸውን እግዚኣብሔር መጀመርያ ክልዕለካ ኣሎ እግዚኣብሔር ኣምላኽ እግዚኣብሔር መጀመርያ ከተንስእካ ኣለዎ ዋላ ካብ ድሕሪ ናይ ሳኦል ታሪክ ፅቡቅ እንተዘይኮይኑ ማለት እዩ ብጀካ ተን 2 ዓመት ተን 38 ዓመት ንግስነት ናይ ሳኦል ናይ ቃንዛ ናይ ስቃይ ናይ ጭንቀት እዩ ነይሩ
ምክንያት ስለዚህ ተኣዘዘ እግዚአብሔር አምላክ ይመስገን ተመሳሳሊ ኣብ ምዕራፍ 16 ቀዳማይ ሳሙኤል ርኢና ዳዊት ከዓ መን ክባል ከሎ ሳሙኤል ክባል ከሎ እግዚአብሔር አምላክ ይመስገን እሰይ ኮን ሸውዓትዮም ደቀ ምጽዎም ሸውዓተ ደቀ ምጽዎም ግን ተቆበ ገና ኣብኡ ይነበረን ሰብ ዝርኢ ናይ ምንታይ ናይ ደገ ዝርኢ ቅርጺ ዝርኢ መልክዕ ዝርኢ እግዚአብሔር ግን ልቢ ዝርኢ ካልእ ደይ ብልካና ኸይልዎ ካልእ የለን እቲ ብሰብ ዘይተሓስበ ብኣምላክ ግን ሕሱብ ነይሩ እግዚአብሔር አምላክ ይመስገን ብሰብ ዘይተገመተ ተረሲዑ እዩ ማለት ኣይኮም ምስ ብቆዕ ኣይኮነን እቲ ፖዚሽን ኣይበቕዖን እዩ ተባሂሉ ከተሪፉ ምክንያቱ ሳሙኤል ናብኡ ዝኸዶም ንቕብዓት ይኸይዱ ሳሙኤል እሰይ ግን ንምንታይ ነቶም ሸውዓተን ዳዊት ገዲፎ ነቶም ሸውዓተ ጥራሕ ሒዙ መፅኡ ብርግፅ ንስኻ ኢልዎ ንኤልያብ ትቕብኡ እንታይ ኢሉ ብርግፅ ንስ እዩ እግዚኣብሔር ሰብ ከም ዝርኢ ኣይኮነን ዝርኢ እግዚኣብሔር ናይ ምንታይ ዝርኢ ናይ ልቢ እዩ ዝርኢ ብሎ እግዚኣብሔር ኣምላክ ይመስገን ካልእ ደይብልካናኻ ሓደ ባሎ ኢሉ ዝተረስዐ ዳዊት እግዚኣብሔር ኣምላክ ይመስገን ስለዚ ብሰብ ርስዕ ብኣምላክ ግን ዘይርስዕ ብሰብ ርስዕ ብኣምላክ ግን ቁፁር እግዚኣብሔር ኣምላክ ይመስገን ክብረና ኣምላክ ይኹን ስለዚ ኣዒንትና ከምቲ ኣምላክ ዝሪኦ እንተ ደኣ ኮይነን ዝፅበቐልና ስለዚ ተረሲዐ እንተ ደኣ ንብል ሃሊና ኣብ መንጎና ሕጂ ኣምላኽ ብግዜ ክለአለና ይኽእል እዩ ሓንትስ ንግዜ ኣምላኽ ጥራይ ንቐድም ንግዜ ኣምላኽ ጥራይ ንቐድም እግዚኣብሔር ኣምላኽ ይመስገን ክብረና ኣምላኽ ይኹን ኣብ ቀዳማይ ነገሥት ምዕራፍ 1:39 እውን መን ክንግስ ከሎ ጻድቕ ንመን ክንግሶ ከሎ ንሰሎሞን ከንግሶ ከሎ ንራል እግዚአብሔር ኣምላኽ ይመስገን ኣብዚ ሕጂ ዳዊት ዝሒሉ ነይሩ እዩ ዳዊት ስለ ዝሓለ ኣዶንያ ነጊስዩ ባዕሉ ነጊሱ ሓደ ማለት ኩሉ ግዜ ባዕልኻ ትገብሮ እንተ ደኣ ኮይኑ ብድሕሪ እንታይ ኣሎ ሓደጋ ኣሎ ስለዚ ባዕሉ ነገስ ይዝብለና መጽሓፍ ቅዱስ ኩሎም ተራእያኑ ቶም ህዝቢ ኣንገስዎ እዩ ዝብለና እግዚአብሔር ኣምላኽ ይመስገን ነቲ ንጉስ መን እዩ ዘንግሶ ዋላ እግዚአብሔር መጀመርያ ናይ ግድን እግዚአብሔር ግን መን ከዓ ይንግሶ እቲ ህዝቢ ከዓ ይንግሶ የማና ኢድኻ ሂቦ እግዚአብሔር ኣምላኽ ይመስገን ኣዶንያ ግን እንታይ ገይሩ ተቀዳዲሙ ነጊሱ ባዕሉ በገዛ ባዕሩ ማለት እዩ ድሓር ከዓ ናይታ ዝገበረ ከዓ ረኺብዋ ማለት እዩ እግዚአብሔር ኣምላኽ ይመስገን ስለዚ ነገስታት ኣብ ብሉይ ኪዳን እንታይ ገብሩ ነይሮም ብዘይቲ ርእሲ ማለት ዘይቲ ብምፍሳስ ኣብ ርእሶም እንታይ ይገብሩ ነይሮም ይፍለይ ነይሮም ነቲ ዝፀውዖም ወይ ከዓ ነቲ ንግስነት እንታይ ገብሩ ነይሮም ይፍለይ ነይሮም እግዚአብሔር ኣምላኽ ይመስገን ካልእ ንሪኦ ድማ ካህናት እዮም ካህናት ኣብ ብሉይ ኪዳን ከዓ እግዚአብሔር ከዓ ይፈልዮም ነይሩ እዩ ብምንታይ ብቕብኣት ይፈልዮም ነይሩ ንኣሮን ደቁን ንኩሎም እንታይ ገብሩ ነይሮም ብቕብኣት ይፍለይ ነይሩ እግዚአብሔር ኣምላኽ ይመስገን ሓንቲ ጠቕሲ ንሪና ዘንፃት 29:7 ብዙሕ ስለ ዝኾነ ጠቕሲ በብሓደ ክንሪኦ ንኽእለ ግን ምስ ግዜና ምትክን ሓንቲ ክንሪእና ዘንፃት 27:7 ሶሪ ዘለዋውያን 8:12 ዘለዋውያን ናብ ርእሲ ኣሮን ከዓ ካብቲ ዘይቲ ቅብኣት ክዓወሎ ምእንቲ ቅዱሶ ድማ ቀብኦ ናብ ምንታይ